السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینا سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ہک عجیب جئی ویڈیو دے نال۔ سمجھ نہیں آندی پئی کہ میں اس ویڈیو کوں کیڑھا عنوان ݙیواں۔ سارے وسیب، سرائیکی وسیب دے لوگ جیڑھے ہے، سلجھے لوگ ہن، نہیں پتہ کہ اے اچانک اساں کیڑھے راہ تے ٹر پئے ہیں۔ تساں ݙٹھا ہوسی کل دا کہ آصف لغاری ناں دا ہک بندہ ڈی جی خان دا، جیڑھا اپݨے آپ کوں لغاری اکھویندا ہے، تے لغاری تاں ہک سردار قوم ہے، پڑھے لکھے لوگاں دا ہک قبیلہ ہے، توں منے۔ لغاری قوم ایسی حرکت نہیں کر سڳدی جیڑھی اے بندہ کریندا پئے، آصف ناں دا بندہ، جیکوں کل ملتان ایئرپورٹ توں پولیس آلاں گرفتار کر گھدا ہے۔ یقین کرو بھئی، انتہائی واہیات قسم دی ویڈیوز اے بندہ بݨیندا ہے، جیکوں کوئی شریف آدمی ݙیکھ نہیں سڳدا، کوئی وی شریف آدمی اس کوں نہیں ݙیکھ سڳدا۔ اتنی غلیظ تے گندے ذہن دا اے بندہ ہے، جیڑھیاں اس ویڈیو بݨائیاں۔ دبئی رہندا ہے تے اس توں بعد پاکستان جیڑھلے آئے، کجھ دوست ݙسیندے پئن کہ دبئی دے وچ پاکستان پولیس آلا رابطہ کر کے تے انہاں اتھوں سݙوائے تے ایئرپورٹ تے گرفتار کیتا نے۔ تے 2 سال پہلے اس دی ایف I R اس دے خلاف کٹی ہوئی ہئی۔ بہرحال جݙݨ ہی کٹی ہئی، کل اے پولیس دے گھیرے دے وچ آ ڳئے، کل اے پولیس آلاں دی پکڑ وچ آ ڳئے۔ ہݨ ایندا سافٹ ویئر اپڈیٹ تھیسی اور لازمی تھیسی، جیویں حکیم لوہے پاڑ دا تھیے، ایندا ہی تھیسی۔ ہݨ اس توں علاوہ اے ہک ویڈیو ݙیکھو، وت مزید ڳالھ کرینے۔ جاوید، یاری لینی؟ یاری لینا، لیکن تیکوں میں ٻئے دے کٹھے نہ ݙیکھاں۔ جݙݨ ݙٹھم، ایں قبرستان تیکوں میں بھیڄ چھوڑیساں، تیݙی مرضی ہے۔ شرط ہے۔ جی، شرط، حکم کر۔ ہونڈا گھنا ݙے۔ اے ہونڈا چابی وی، اے آئی فون وی، جتھاں تیݙی دل آکھے ودا رہ، کہیں دے کٹھے تیکوں میں ٹردا نہ ݙیکھاں۔ اوکے کر۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ تے مار تے ݙیساں، گردن تے لا سکے۔ ٻئے دے کٹھے جݙاں ݙیکھاں۔ ٹھیک ہے۔ چلو۔ جی دوستو، اے ویڈیو ݙٹھی وے، کوئی شریف آدمی اس کوں ݙیکھ نہیں سڳدا۔ اے جیڑھے ٻچے دے نال اس بندے ویڈیو بݨائی ہے، اگر اے اس دے رشتہ دار ݙیکھن یا اس بندے جیڑھا اوکوں ہونڈا ݙیندا پئے تے آئی فون ݙیندا پئے، اگر ایندے گھر والے ݙیکھن، انہاں تے کے گزرسی؟ اس ٻچے دی زندگی تباہ تھی ڳئی ہے۔ اے ویڈیو ساری زندگی اس ٻچے دا پیچھا کریسی۔ اے ویڈیو اوندی جند نہیں چھڑیندی۔ اساں تاں یار سرائیکی کلچر دے لوگ ہیں، سرائیکی بیلٹ دے لوگ ہیں، ہک اچھا پیغام معاشرے کوں ݙیوݨا چاہندے ہیں، لیکن سارے معاشرے دے وچ کجھ ایسے گندے ناسور ہی ہن۔ میں انہاں کوں معاشرے دے ناسور آکھساں۔ اس توں علاوہ سمجھ توں ٻاہر ہے، کل دی ہک ٻیا بندہ، کوئی مہتاب ناں دا بندہ ہے، تحصیل تونسہ شریف دا، سوکڑ دا۔ اس دیاں تصویراں آئیاں ودیاں بھئی او وی اسے کم دے وچ ملوث کھڑوتا ہے، ٻچاں دی ویڈیوز بݨیندا ہے غلط قسم دیاں، انہاں کوں بلیک میل کریندا ہے، اسلحے دے زور تے انہاں کوں دھمکیندا ہے۔ سمجھ نہیں پئی آندی یار بھئی، اے ݙیہدے ہی پئن کہ سی سی ڈی اڄ کل بڑا سخت ایکشن گھندی پئی ہے۔ نیف اچ پستول اڄ کل چلدے کھڑے، لیکن کیا انہاں دے نیفاں دے وچ پستول چلسی؟ اے جیڑھے غلیظ کردار دے مالک ہن، میں انہاں کوں غلیظ کردار دے مالک آکھساں۔ میں تاں اے آکھساں کہ اے انسان کہلاوݨ دے حقدار وی نہیں۔ اے جیڑھا لوطی فعل سر انجام ݙیندے کھڑوتن، اس لوطی فعل دے پچھوں اللہ پاک حضرت لوط علیہ السلام دی پوری قوم کوں غرق کر ݙتا ہے، اس فعل دی وجہ کوں۔ تے سختی نال منع کیتا ڳیا۔ دوستو، سݨدے ایویں ہیں بزرگاں کول اساں کہ اگر ہک مرد کہیں مرد نال ناپاک تھی ونڄے تاں اوندا غسل ہی کونی وے، او پاک تھی نہیں سڳدا۔ کہیں پچھا ہک بزرگ کول کہ میں ایویں ہک لڑکے دے نال اے فعل کیتا ہے، ایندا کے طریقہ کار ہے؟ تاں انہاں بزرگ آکھا بھی پتھر دے اتے ٻہہ کے تے توں غسل کر، جب تک او پتھر گھس نہ ویسی تیݙا غسل نہیں تھیندا۔ تے اللہ پاک وی ٻہوں سختی نال اس چیز کوں منع فرمائے۔ ہݨ میکوں اے ݙسو، جیڑھا بندہ ایکوں ہونڈے دی چابی ݙیندا پئے، اس کوں آئی فون ݙیندا پئے، 4-5 لکھ روپیہ ایویں سمجھو ایندے تے ضائع کریندا پئے، اگر اے ایہو 5 لکھ اپݨے گھر آلیاں تے لاوے، اپݨے ٻچاں دے مستقبل تے لاوے، اپݨی بیوی تے خرچ کرے، اللہ راضی، اس دا رسول ہی راضی، تے اس دے ٻال ٻچے وی راضی۔ لیکن جیڑھے کم تے اے لیندا پئے، غلط ہے نا۔ نال دھمکی وی ݙیندا پئے کہ اگر توں ٻئے پاسے ویسیں، میں تیݙی ڳچی کپ کے اسے قبرستان دے وچ دفن کر ݙیساں۔ دھمکی وی نال ہے۔ کیا اے معاشرے دے ناسور نہیں؟ کیا اے کسی رعایت دے مستحق ہن؟ میں اڳے سوچیندا ہامی کہ یار، انہاں دے جیڑھے رشتہ دار اے ویڈیوز ݙیہدے ہوسن، انہاں کوں منع نہ کریندے ہوسن؟ انہاں دے بھیݨیں بھرا، ماء پیو، گھر والے جیڑھے ݙیہدے ہوسن، منع نہ کریندے ہوسن؟ لازمی منع کریندے ہوسن۔ ہک دفعہ نہ کیتا ہوسنے، بارہا دفعہ منع کیتا ہوسنے۔ لیکن اے بندے سدھرݨ والے نہیں۔ واحد علاج انہاں دا CCD ہے، ٻیا دا علاج کونی۔ تے والدین کول یار ساݙی گزارش ہے کہ کم از کم اپݨے ٻچاں دے اتے نظر رکھو کہ آیا کہ ساݙے ٻچے جیندے نال دوستی لیندے پئن، او بندہ کس کردار دا ہے؟ کیا اس دا ہم عمر ہے؟ اگر اس دا ہم عمر نہیں تاں صاف ظاہر ہے غلط تعلق واسطے او دوستی لیندا پئے نا۔ تاں والدین دا حق بݨدے ٻچے تے نظر رکھن، اوندے دوستاں دے اتے نظر رکھن، ٻچے کوں ݙیکھن، جج کرن کہ اڄ ساݙا ٻچہ جو ہونڈے تے چڑھا ودے تے اے ہونڈا کتھوں آئے؟ اڄ اگر ساݙے ٻچے دے جیب وچ آئی فون آ ڳئے تے آئی فون کتھوں آئے؟ اگر اڄ ساݙے ٻچے دے جیب وچ اتنے پیسے ہن، عیاشی کریندا ودے، تے اے پیسے کتھوں آئن؟ کیا اے اساں والدین دا فرض نہیں؟ ساݙا حق نہیں بݨدا اساں اس دے اتے نظر رکھوں؟ سکولاں دے ٻاہر ݙیکھو، اے ڈشکرے ہونڈے گھن کے ڈھراں ڈھراں کریندے کھڑوتن تے سکولاں دے ٻاہر کھڑوتن۔ 125 اس ٹائم بہت غلط سواری تھی ڳئی ہے، حالانکہ بہت اچھی سواری ہے، لیکن جیڑھا ہے ہک اے وارداتاں دے وچ استعمال تھیندا ہے تے ݙوجھا اڄ کل اے انہاں چھوہراں دے واسطے استعمال تھیندا کھڑوتا ہے، جیڑھا کہ نہایت غلط ہے۔ اتھاں والدین کوں وی سوچݨا چاہیدا، ساݙا قصور وی ہے۔ اساں وی ݙیکھوں ساݙے ٻچے کیڑھے راہ تے ویندے پئن، اساں کیوں نہ ایہو کریندے؟ سکولاں دے وچ ݙیکھ گھنو کہ تھیندا پئے، اتھاں وی تاں نظر رکھݨی چاہیدی ہے۔ کیڑھے کیڑھے پاسے یار بندہ ونڄے؟ اڄ کل ٻہوں برے حالات آ ڳئن یار، اے ٻچاں دے بارے تے ٻچیاں دے بارے دے وچ۔ ہک تاں اے جیڑھے سوشل میڈیا اس ساکوں آ کے برباد کر ݙتا ہے، حقیقت ہے ٻہوں برباد کر ݙتا۔ ہݨ اے جیڑھی اے ویڈیو میں ایہو تہاکوں ݙکھائی ہے، ہݨ تساں ݙسو بھئی اے ویڈیو ساری زندگی اس ٻچے دا پیچھا کریسی، ساری زندگی۔ اے کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل ہے معاشرے اچ؟ اے جیڑھا ݙوجھا بندہ نال دھمکیاں نال ݙیندا ٻیٹھا، کیا اے معاشرے اچ منہ ݙکھاوݨ دے قابل ہے؟ او لغاری صاحب دی جیڑھے ویلے ضمانت تھی کے گھر آسی، تے او گھر آلاں کوں کیا آکھسی بھئی میں کیڑھے کیس اچ اندر ٻیٹھا ہامی، میکوں پولیس آلاں کیوں نپے؟ اے جئیں بنداں دے اکاؤنٹ کوں رپورٹ مارو، اے تہاݙا فرض بݨدا ہے۔ تساں رپورٹ مار رہے ہو، اڳوں کوئی تھیوے نہ تھیوے، لیکن رپورٹ مارݨا انتہائی ضروری ہے۔ ایجھے بندے دی حوصلہ شکنی ہووݨی چاہیدی ہے۔ ساکوں قانون دا سہارا گھنݨا چاہیدا ہے، لیکن اساں وت چپ کر ویندے یار، خواہ مخواہ دشمنی اپݨے ڳاٹ اچ کیوں پاؤں؟ اے اساں دشمنی دے ݙر کول اڳاں وی نہیں تھیندے۔ چلو تھاݨے تے نہیں ویندے، کم از کم رپورٹ تاں مار سڳدے ہیں، اے تاں ساݙے وس اچ ہے۔ رپورٹ تاں مارو نا ایجھیں درنداں کوں۔ ایہے درندے ہن جیڑھے ساݙا آوݨ والا مستقبل تباہ کریندے پئن۔ بھائی جان، ایہے جیڑھے ٻچے ہن چھوٹے چھوٹے، کل انہاں جوان تھیوݨے۔ ساݙے پاکستان دی باگ ڈور انہاں ٻچاں دے ہتھیں آوݨی ہے۔ اے ساݙے پاکستان دے مستقبل دے، اے پاکستان کوں چلاوݨ والے ہن۔ اگر اڄ انہاں ٻچاں دی کردار کشی کیتی ونڄے، انہاں ٻچاں دے نال لوطی فعل کیتا ونڄے، کیا اے معاشرے دے وچ اپݨا اچھا مقام بݨا سڳسن؟ میرے خیال نہ بݨا سڳسن۔ اے ذہنی طور تے وی ٹارچر تھیندن، جسمانی طور تے وی ٹارچر تھیندن، جیڑھا کہ میں انہاں دی مذمت کرینداں۔ ساݙے ہک دوست ہے، میں اوندا ناں نہ چاہندا، او آہدا رہندے کہ جیڑھے اے لوطی فعل دے عادی ہن نا، جیڑھے اے لوطی فعل کریندن، در حقیقت ماضی دے وچ ایہو عمل انہاں نال تھیا ہویا ہوندا ہے۔ جیڑھے اڄ طرم خان بݨے ٻیٹھن نا، جی اساں اے سوہݨا چھوہر نال لئی ودے ہیں تے اے سوہݨا چھوہر نال لئی ودے ہیں، بچپن اچ انہاں کوں کوئی ایویں نال لا کے ودا رہیے۔ اے as you sow, so shall you reap والی ڳالھ ہے۔ اگر اڄ اساں کہیں دے ٻچے نال زیادتی کریسوں، کل سارے ٻچاں نال ایہا زیادتی تھیسی۔ حضرت علی دا قول ہے کہ اس بندے کوں جیڑھا کہیں دی عزت خراب کریندا ہے، اللہ پاک فرمائے کہ بھئی میں اس بندے کوں اتنے تک موت نہ ݙیساں جب تک اوکوں اکھیں نال ولا ایہو عمل اوکوں نہ ݙکھائیساں اس دے گھر دے نال۔ اگر اڄ اساں کہیں دے ٻچے دے نال بدفعلی کریندے ہیں، ذہنی طور تے ساکوں تیار رہوݨا چاہیدا ہے کہ کل ساݙے ٻچے دے نال تھیسی اور ساکوں اے نظر آسی۔ اس ٹائم اساں کن تے ویسوں؟ اڄ اگر اساں معاشرے کوں بچاوݨا چاہندے ہیں، اے ڳلی محلے دے جیڑھے ٻچے ہن، اے ہمسایاں دے ٻچے نہیں، اے وی ساݙے ٻچے ہن۔ انہاں دی حفاظت کرݨا وی ساݙی ذمہ داری ہے۔ اساں کجھ نہ کر سڳدے، کہیں ٻچے کوں غلط تھیندا پیا ہووے تاں کم از کم قریبی تھاݨے دے وچ تاں اساں اطلاع ݙیوں چا، تاکہ اس ٻچے دی زندگی بچ ونڄے۔ 15 تے کال کر سڳدے ہیں، انج وی نیوے کر سڳدے تاں اس دے ٻچے دے والدین کوں علیحدہ ونڄ کے آکھ سڳدے وے کہ یار اپݨے ٻچے تے اکھ رکھو۔ اپݨے ٻچاں توں علاوہ شہر وسبے دے ٻچاں کوں اپݨا ٻچہ سمجھ کے انہاں تے وی اکھ رکھو۔ اللہ پاک غرق کرے ایسے ناسوراں کوں جیڑھے ایجھیں غلط قدم اٹھیندے پئن تے فحش مواد سٹیندے پئن۔ اور ہک ݙو ٻئے بندے وی ہن جیڑھے معاشرے کوں تباہ کریندے پئن، جیویں کہ او عالم جان ہے کہ جان عالم ہے، او لڈو والی موری دا۔ تساں ݙیکھ گھنسو کہ عنقریب او وی وکیڑ تلے آسی۔ اوکوں وٹھ گھنسن، بچدا او ہی نہیں۔ ٻئے جیڑھے اے فحش کریئیٹر ودن، انشاءاللہ اے ہݨ بالکل قانون دی گرفت وچ آسن، قانون انہاں کوں رکھدا نہیں۔ بہت اچھا تھیندا پئے کہ ایجھیں درندے قانون دی گرفت وچ آوݨے چاہیدن۔ جی دوستو، اے اڄ دی ویڈیو ہے جیڑھی میں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ تے اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلاوے۔ اساں تاں ایہا دعا ہی کر سڳدے ہیں۔ کل ملسوں وت انشاءاللہ کہ نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔